لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، آمين. بۈگۈنكى دەرسىمىزنى 152-ئايەتتىن باشلايمىز. ئەئراف سۈرىسىنىڭ 152-ئايىتى. ئىلگىرىكى ئايەتتە ئەڭ ئەزىز ئىنسان كەلىمۇللا، ئاللا بىلەن بىۋاسىتە گەپلەشكەن، ئاللا ئۇنىڭ بىلەن سۆزلىشىشكە تاللىغان پەيغەمبىرىمىز، ئىنسانلار ئىچىدىن چىققان بىر گۈزەل ئىنسان مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى ۋە قېرىندىشى ئۈچۈن قىلغان بىر دۇئاسى بىلەن تاماملانغان ئىدى. شۇنداقلا ئىنسانىيەت دۇنياسىغا، سىلەر بىلەن بىزگە ئىنساننىڭ ئەڭ ئاخىرقى نىشانىنىڭ، ئەڭ ئاخىرقى بېكىتىنىڭ، ئەڭ ئاخىرقى ئۇرىدىغان دەرۋازىسىنىڭ ئادرېسىنى كۆرسەتكەن ئىدى. ئەي ئىنسان، نېمە بولۇشۇڭدىن قەتئىينەزەر، سېنىڭ بەرىبىر قاقىدىغان دەرۋازاڭ ئەرھەمۇر راھىمىن بولغان ئاللاھنىڭ رەھمىتىدۇر. سېنىڭ ئەڭ ئاخىرقى بېكىتىڭ، بارىدىغان جايىڭ ئەنە شۇنىڭدىن ئىبارەتتۇر، دېمەكتە ئىدى. يەنە ئۇ دۇئادىن كېيىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاكىسى ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قاراپ دېدىكى، إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين. ھەقىقەتەن بۇ موزاينى ئىلاھ قىلىۋالغانلارغا كەلسەك، ئەڭ قىسقا زاماندا ئۇلارغا ئۆزلىرىنىڭ رەببى تەرىپىدىن بولغان بىر غەزەپ يېتىدۇ. وذلة في الحياة الدنيا، ھاياتى دۇنيادا خارلىققا دۇچار بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە دىيالوگىنى داۋام قىلىپ مۇشۇنداق دەۋاتىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ رەببى تەرىپىدىن بىر غەزەپكە يېتىدۇ ۋە ھاياتى دۇنيادا خارلىققا دۇچار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا قانداق خارلىققا دۇچار بولسۇنكى؟ ئاللا ئۇلارغا يەڭ، پايدىلىنىڭ دەپ بەرگەن چارپاي، چارپايلارنىڭ ئىچىدىن چىققان ئىنەك ۋە ياكى توپاقلارنى ئۆزلىرىگە ئىلاھ قىلىۋالغان ئىشتىنمۇ بىر خارلىق، زىللەت بولامدۇ؟ يەنە كېلىپ تېخى ئۆزلىرىنىڭ دۈشمىنى، ئۇلارنى ئەزگەن، قۇل قىلغان، يەنچىگەن ئۆزىنىڭ دىكتاتورسىنىڭ ئۇلۇغلىغان بىر موزىيىغا ئىبادەت قىلىش. وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئسما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. ئۇلارنىڭ قەلبلىرىگە موزاي ئىچىرىلدى. موزاي ئىچىرىلدى دېگىنى موزاينىڭ مۇھەببىتى ئىچىرىلدى. يەنى ئۆزىنى قۇل قىلغان دۈشمىنىنىڭ ئۇلۇغلايدىغان نەرسىسى. بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، ئۆزىنىڭ دۈشمىنىنىڭ كۈلتۈرى ۋە مەدەنىيىتىنى سۆيگەنلىك، ئۆزىنىڭ دۈشمىنىنىڭ ئۇلۇغ بىلگىنىنى ئۇلۇغ بىلگەنلىك، دادىسىنى ئۆلتۈرۈۋەتكەنگە ئانىسىنى نىكاھلاپ بەرگەنگە ئوخشايدۇ. دەل بەنى ئىسرائىل خەلقىنىڭ شۇنداق بىر ھالىتىنى كۆرسىتىۋاتىدۇ. كۆرسىتىش ئارقىلىق بۇ قىسسىدىن بىزگە بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارنىڭمۇ ئۆزلىرىنىڭ دۈشمىنىنىڭ ياخشى كۆرگەنلىكىنى ياخشى كۆرگەنلىك، ئۆزىنىڭ دۈشمەنلىرى نېمىنى مۇقەددەس دەپ بىلگەن بولسا، مۇقەددەس دەپ بىلگەنلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگىنىدەك، شۇنداق بىر زامان كېلىدۇ. ئۇ زاماندا سىلەردىن ئىلگىرى ئۆزلىرىنىڭ دىنىنى ئۆزگەرتكەن، ئۆزلىرىنىڭ توغرا دىنىنى قېتىش ۋە ياكى كېسىش ئارقىلىق ئۆزگەرتكەن ئىنسانلارنىڭ يوللىرىدا قەدەممۇ قەدەم، باسقۇچمۇ باسقۇچ ماڭىسىلەر. ئۇلار ئەگەر كېلەنىڭ ئۇۋىلىرىغا كىرىپ كەتسىمۇ، سىلەر ئۇلارنىڭ ئارقىسىدىن قەدەممۇ قەدەم ماڭىسىلەر. دېگەندە، يا رەسۇلاللا، كىم ئۇ؟ يەھۇدىي ناسارالارمۇ ئۇ؟ ئەھلى كىتابلارمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فەمەن؟ ئۇلار ئۇنداق بولمىسا كىم؟ دېگەن ئىدى. دەل بۈگۈنكى كۈندىكى ئۈممەت بۇ خىسلەتتىن ئۆز نېسىبىنى ئالغان بىر ئۈممەتتۇر. ئۈممەتنىڭ يۈرەك يارىسى بولغان ئۇيغۇرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئاللا نېمىدىن توسقان بولسا، شۇنى قىلغان ۋە خىتايلىشىشتىن ئىبارەت بولغان، خىتاينىڭ ئۆزىدىن قۇتۇلىمىز دەپ تۇرۇپ، يەنى كوممۇنىزم ئىدىيەسىنى ياقلايدىغان، خىتاي سوتسىيالىزم، ماتېرىيالىزمچىلىقىنى ئوتتۇرىغا ئېچىقىپ تۇرۇپ، مەغلۇپ بولغان بىر ئۈممەت. مەيلى 33-يىلدىكى ھەرىكەت، مەيلى 44-يىلدىكى ھەرىكەت، خىتايدىن قۇتۇلۇش ئۈچۈن خىتاي بىلەن بىرلەشكەن، خىتاي بىلەن قۇتۇلۇش ئۈچۈن خىتاينىڭ ئىدىيەسى بولغان كوممۇنىزم ئىدىيەسىنى تۇتقا قىلغان. بۇ نەقەدەر بەنى ئىسرائىللىق. وكذلك نجزي المفترين. دەل دەلىلسىز توقۇغۇچىلارنىڭ جازاسى بۇدۇر. خۇراپىي، مۇتەئەسسىپ، جاھالەتكە تولغان ئىنسانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق جازالايمىز دەيدۇ. والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم. ۋە شۇنداق بىر ئىنسانلاركى يامان ئەمەللەرنى قىلدى، ئېنىڭدىن كېيىن تەۋبە قىلدى، ئاشۇ يامان ئەمەللەردىن كېيىن ۋە ئىمان ئېيتتى. تەۋبە قىلغاندىن كېيىن ئىمانىنى يېڭىلىدى. إن ربك من بعدها لغفور رحيم. ھەقىقەتەن سېنىڭ رەببىڭ ئەنە ئاشۇ گۇناھ مەسىيەتنى قىلىپ، تەۋبە قىلىپ، كېيىن ئىمان ئېيتقاندىن كېيىن، لە، ئەلۋەتتە، غەفۇر، مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر، مۇتلەق مېھرىباندۇر. لا إله إلا الله محمد رسول الله. ئۇ قەدەر بىر تارىخىي كەچۈرمىشلەردىن كېيىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنىلا لەغەفۇر رەھىمدىن ئىبارەت بولغان بۈيۈك ئىككى سۈپىتىدىن، ئىككى سۈپىتى بىلەن ئايەتنى تاماملىشى، ئاللاھنىڭ ئۈمىدى ئىنساندۇر. ئاللاھنىڭ ئۈمىدى ھەر بىر ئىنساننىڭ ياخشىلىقىدۇر، ھەر بىر ئىنساننىڭ جەننىتىدۇر، ھەر بىر ئىنساننىڭ ھەققە قايتىشىدۇر، ئىمان ۋە ئىسلامى ۋە تەۋھىدىدۇر. ئاللاھ ئۇ قەدەر غەفۇركى، 10 قېتىم، 100 قېتىم، 1000 قېتىم خاتا قىلسىڭىز، يەنە ئاللاھنىڭ دەرۋازىسىنى چەكسىڭىز، ئاللاھ غەفۇردۇر، رەھىمدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ھەرقانچە گۇناھ قىلسىمۇ، ئاللاھنىڭ غەفۇر، رەھىم بولغان بۇ سۈپىتىدىن بۈيۈك ئەمەستۇر ئۇنىڭ گۇناھى. بىر ئىنسان «مەن تۈگەشتىم، مەن تۈگىدىم» دېگەن سائەت، دېگەن مىنۇتتىن باشلاپ تۈگەيدۇ. ھالبۇكى ئىنسان ئاللاھنىڭ ئۈمىدىكى، ئۇنداق ئاسان تۈگەيدىغان، ئاسان تۈگىشىدىغان مەخلۇق ئەمەستۇر. ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن غەزەپ سۈكۈت قىلىۋىدى. يەنى غەزىپى كېتىۋىدى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى تاختىنى ئالدى. ئاۋۇ يەردە تاختىنى تاشلىدى دېگەنغۇ ئاچچىقلاپ. ھالبۇكى ئۇ تاختىنىڭ نۇسخىلىرىدە توغرا يول، يول رەھبىرى، يول كۆرسەتكۈچىسى، ئۆزلىرىنىڭ رەببىدىن ئەيمىنىدىغان بىر ئىنسانلار ئۈچۈن رەھمەت بار ئىدى. رەھمەت يەنە كەلدى. بۇ ئايەت شۇنىڭغا جاۋابكى، ئەي ئىنسان، إن ربي لغفور رحيم دېگەندە قەلبىڭگە شۇ كەلگەن بولۇشى مۇمكىن. ئاللاھ مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر، مۇتلەق مېھرىباندۇر، مۇتلەق رەھىم قىلغۇچى زاتتۇر دېگەندە، ئاللاھنىڭ رەھىمى زادى نېمىدۇر، رەھمىتى دېيىشىڭ مۇمكىن. پەيغەمبەر ۋە پەيغەمبەر ئېلىپ كەلگەن ئۇ ۋەھيى تاختىدىكى ئۇ بۈيۈك بىر رەھمەتتۇر. رەھمەتنىڭ ئەڭ چوڭىدۇر. بىر ئىنسان ۋەھىي بولمىغان بولسا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبىرى ئارقىلىق كەلگەن ساماۋى ۋەھىيلەر بولمىغان بولسا، ئۇ ئىنسان نېمىنى نېمە قىلالايدۇ؟ ۋەھىيسىز ھايات قۇياشسىز ھاياتتۇر. ۋەھىيسىز ھايات روھسىز ھاياتتۇر. ۋەھىيسىز ھايات رەھىمسىز ھاياتتۇر. رەھىم، شەپقەتسىز ھاياتتۇر. بۈگۈنكى كۈندىكى رېئاللىقىمىزغا قارايدىغان بولساق، بۇنىڭ ھەقىقىي ئەمەلىي رېئاللىقىنى كۆرىمىز. بۈگۈن ئىنسانىيەت دۇنياسى ۋەھىيدىن ئايرىلغانلىقى ئۈچۈن، ۋەھىيدىن ئىبارەت بولغان رەھمەتتىن ئايرىلغانلىقى ئۈچۈن، قويۇڭ ئىنسانىيەت دۇنياسىنى. ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئانىسى بولغان ئۈممەت، ئۈممەتنىڭ يارىسى بولغان بىزنىڭ تىلىمىز بىلەن سۆزلەيدىغان بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئىچىدە بارمۇ بىر رەھمەت؟ بارمۇ ساداقەت؟ بارمۇ ئىخۋات، قېرىنداشلىق؟ بارمۇ مەشۋەرەت؟ بارمۇ مەدەنىيەت؟ بارمۇ ئىلىم، مەدەنىيەت؟ بارمۇ دوستلۇق ۋە مېھىر-مۇھەببەت؟ واختار موسى قومه سبعين رجلا لميقاتنا فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل بها من تشاء وتهدي بها من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ تارىخىي جەرياندا دۇنيانىڭ ئوخشاش بولمىغان تاغ-داۋانلىرىنى كېزىپ، دەشت-چۆللەرنى كېزىپ، يەنىلا ئىنسانىيەت چۆلىدە ئىنسان، ئادەمدەك بىر ئادەم ئىزدىمەكتە ئىدى ۋە يولىنى داۋام قىلماقتا ئىدى. ۋايسىمىدى، خاپا بولمىدى، قەيدىمىدى ۋە ئۆز قەۋمىدىن 70 ئادەمنى لىمىقاتىنا، بىزنىڭ بېكىتكەن بىر ۋاقتىمىز، بېكىتكەن يېرىمىزگە تاللىدى. نېمە ئۈچۈن تاللىدى بۇلىنى؟ چۈنكى بۇلار ئىلگىرىدە دېگەندەك موزايغا ئىبادەت قىلىشتىن يانمىغان، ئۆزىنىڭ دۈشمىنىنىڭ چولپانلىرىغا ئاشىق بولغان مانا مۇشۇنداق بىر قەۋم ئىدى. ئۇلاردىن ئۇ قىلمىش خاتالىقىغا تەۋبە قىلىش مەقسىتىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن ۋەدىلەشكەن ئىدى. دەل شۇلارنىڭ ئىچىدىن 70 كىشىنى تاللىدى. تاللىغاندىن كېيىن نېمە بولدى؟ فلما أخذتهم الرجفة. ئۇلارنى يەنە قاتتىق بىر ئاۋاز، تىترەش، يەر تەۋرەش ئازابى تۇتتى. نېمە ئۈچۈن تۇتتى؟ بۇ 70 ئادەم بىلەن ئاللاھنىڭ ئەلچىسى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇر تاغىغا بېرىۋىدى. ئۇلار دېدىلەركى، أرنا الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون. سۈرە بەقەرە دېگەندەك. ئەي مۇسا، سەن بۇ يەرگە بىزنى ئاۋارە قىلىپ ئەپ كەلدىڭ، ئەمما بىز ئاللاھنى جەھرىي كۆرمىگۈچىلىك، كۆزىمىز بىلەن كۆرمىگۈچىلىك ئىمان ئېيتمايمىز دېگەن ئىدى. دە، فلما أخذتهم الرجفة. ئۇلارنى بىر تىترەش، بىر قېقىش، بىر داۋالغۇش. قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنىلا نېمە قىلسۇن؟ نەگە باش ئۇرسۇن؟ كىمنىڭ دەرۋازىسىنى قاقسۇنكى؟ پەيغەمبەرلىككە ياراشقان بىر تاۋازۇ ۋە تەمكىنلىك بىلەن، سەبر-ماتانەت بىلەن دېدىكى، ئەي رەببىم، لو شئت أهلكتهم من قبل وإياي. ئەگەر خالىسا ئىدىڭ سەن، ھالاك قىلغان بولاتتىڭ سەن ئۇلارنى بۇندىن ئىلگىرى، وإياي، مېنى ھەم. پەيغەمبەرلەر ئادەملەرنىڭ يۈرىكى باشقا، پەيغەمبەرلەرنىڭ قەلبى باشقا. ئەنە شۇلار موزايغا ئىبادەت قىلغان چاغدا، ئۇلارنى ھەم قىلاتتىڭ ھالاك، ھالاك قىلاتتىڭ، مېنى ھەم ھالاك قىلاتتىڭ ئەگەر خالىغان. ئۆزىنىمۇ قوشۇۋاتىدۇ. مەن بۇلاردىن بەرى، بۇلاردىن مەن بىزارتىم، مەن يوقتۇم ئۇ يەردە دېمەي دېدى پەيغەمبەر. بۇ بىر مەسئۇلىيەت تۇيغۇسىدۇر. ھېچقاچان بىر پەيغەمبەر ۋە پەيغەمبەرنىڭ ھەقىقىي ئەگەشكۈچىلىرى بىردە بىر مىللەت، بىردە بىر قەۋمگە كەلگەن ئازاب ياكى ھالاكەتكە نىسبەتەن خوپ بوپتۇ دېمەيدۇ ۋە ئۆزىنى ئۇنىڭدىن تاشقىرى كۆرمەيدۇ ۋە شۇ ئىشلاردا ئۆزىنىڭ بىر مەسئۇلىيىتىنىڭ بار ئىكەنلىكىنى، ئىنسان بولۇش سۈپىتى بىلەن، ئادەم بولۇش سۈپىتى بىلەن ئىنسانىيەت دۇنياسىنىڭ كېمىسىدە ھەممىسىنىڭ ئوخشاش ئىكەنلىكىنى، شۇ كېمىنىڭ ئەزالىرىدىن، پەردلىرىدىن بىر پەرد ئىكەنلىكىنى ھېس قىلىدۇ. دەل مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ قەدەر ئۇلارغا نىسبەتەن پەند-نەسىھەت قىلىش، ئۇلارغا تەر ئەمگەك سىڭدۈرۈش بىلەن بىرگە دەۋاتقان گېپى بۇ. ئەگەر خالىساڭ سەن، ئەي رەببىم، ئۇلارنى ۋە مېنى ھالاك قىلغان بولار. بۇ بىر مەسئۇلىيەت تۇيغۇسىدۇر. أتهلكنا بما فعل السفهاء منا. ئەي رەببىم، سەن ھالاك قىلامسەن بىزنى؟ بما فعل السفهاء منا. بىر نەرسىنىڭ، بىر گۇناھلارنىڭ، بىر جىنايەتلەرنىڭ، بىر زۇلۇم ئىستىبداتلارنىڭ سەۋەبى بىلەنكى، بما فعل السفهاء منا. بىزنىڭ ئىچىمىزدىن چىققان ئەخمەق، بىلىمسىز، نادان ئىنسانلار قىلغان بىر جىنايەت سەۋەبى بىلەن بىزنى ھالاك قىلامسەن، يا رەببى؟ بۇمۇ پەيغەمبەرنىڭ قەلبى. ئىنسانلارغا نىسبەتەن ئومۇمىي بىر ئاپەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭ ئىچىدىكى بىر پاكىز ئىنسان، ئۆز نەزىرىدە، ئاللاھنىڭ ھۇزۇرىدا بىر پاكىز ئىنسان، مەسىلەن، دىمىق ئۈستۈنلۈك بىلەن ئۆزىنىڭ ئىمانىي تەكەببۇرلۇقىنى، ئىمانىنى ئالدىغا چىقىپ، ھا، بىز دېگەن ئانداق، بىز دېگەن بۇنداق، بىز دېگەن بۇ يەردە يوقتۇق دېمەستىن، ئاھ، ئاللاھىم، بىزنىڭ ئىچىمىزدىن چىققان بىلىمسىز نادانلار سەۋەبى بىلەن بىزمۇ تۈگەپ كېتەمىزمۇ ئەمدى؟ باراۋەر كېتەمىزمۇ؟ دېيىشتىن ئىبارەت بىر تەقۋا، مەسئۇلىيەت تۇيغۇسىنى ئېلان قىلىدۇ ۋە ئېنىڭ ئۈچۈن ھەسرەت چېكىدۇ. إن هي إلا فتنتك تضل بها من تشاء. ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇسا ئۆزىنىڭ سۆزىنى داۋام قىلماقتا. بۇ پەقەت ھېچ نەرسە ئەمەس، ئىللاكى سېنىڭ سىنىقىڭدۇر. تضل بها من تشاء وتهدي من تشاء. ئۇ سىناق ئارقىلىق نۇرغۇنلار ئازىدۇ، ئازدۇرىسەن. وتهدي من تشاء، ئۇ سىناق ئارقىلىق نۇرغۇنلىغانلارنى توغرا يولغا يېتەكلەيسەن. نېمە دېگەن بولدى بۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىنىقى ئارقىلىق نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۇ سىناقتىن ئۆتۈپ، سىناققا نىسبەتەن ئىمانى تاۋلىنىدىغانلىق. نۇرغۇنلارنىڭ شۇ سىناقتىن ئۆتەلمەي، سىناقتا دۈم چۈشىدىغانلىقى. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. يەنە بىر ئىبارەت بىلەن ئېيتقاندا، ئاللاھنىڭ سىناقلىرى مۇئمىنلەرنىڭ ئىمانىنى زىيادە قىلغانلىق. مۇئمىنلەرنىڭ توغرا يولىغا توغرا يول قاتىدىغانلىقى. زالىم مۇناپىقلارنىڭ بولسا، ئاران تۇرغانلارنىڭ بولسا، ھېلى ھويت-ھويتان قىلىپلا ئۇلارنىڭ ئازغۇنلۇقىغا ئازغۇنلۇق قاتىدىغانلىق. ئاللاھ تائالانىڭ دېگىنىدەك، ئۇ مۇئمىنلەر شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلارغا دېيىلسە، پۈتۈنلۈك يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى، ئەھزاب، گۇرۇھلار، پارتىيەلەر، تەشكىلاتلار سىلەرگە قارشى بىرلىشىپ، قورقۇڭلار بۇلاردىن. ئۇلار كۈچلۈك، ئۇلار غول، ئۇلارنىڭ ھەر خىل تېخنىكىلىرى مەۋجۇت، سىياسىي ۋە ئىقتىسادىي، ئەسكەرىي تېخنىكىلىرى. قورقۇڭلار ئۇلاردىن دېسە، فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. نەدە ئۇلار قورقاش ئۇ ياقتا تۇرسۇن، ئۇلارغا بۇ خەۋەر، بۇنداق بىر سىناقلار ئۇلارنىڭ ئىمانىنى زىيادە قىلدى. ۋە دېدىكى، حسبنا الله ونعم الوكيل. بىزگە ئاللاھ يېتەر، بىزنىڭ ۋەكىلىمىز ئاللاھتۇر. ئۇ ئاللاھ نېمە دېگەن گۈزەل ۋەكىل بىزگە، دەيدۇ. بۇ يەردە ئاللاھ خالىغاننى ھىدايەت قىلىپ، خالىغاننى ئازدۇرىدۇ دېگىنى، دېمەك، سىناقلار بىلەن ئىنسانلار خۇددى غەلۋە ئۆتكەمىدىن ئۆتكەندەك ۋە ئەلگەكتىن ئۆتكەندەك تاس قىلىدىغانلىق. بۇ جەرياندا چاچ-چوكىنى، سامانلىرى ئايرىلىپ، ئېنىڭدىن كېيىن بۇغدايلىرى ئەلگەكتە قالىدىغانلىق. أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. يەنە كەلدى ئىنساننىڭ ئەڭ ئاخىرقى چالىدىغان دەرۋازىسى. بۇ بىر تەلىم. سەن بولساڭ بىزنىڭ ۋەلىيىمىزدۇرسەن، ئەي ئاللاھىم. فاغفر لنا، بىزگە مەغپىرەت قىلغىن. وارحمنا، بىزگە رەھمى قىلغىن. وأنت خير الغافرين، سەن بولىدىغان بولساڭ مەغپىرەت قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇرسەن. ياخشىسىدۇرسەنكى، 10 قېتىم، 100 قېتىم دەرۋازاڭنى چالساق، مەغپىرەت قىلىسەن. كەل قۇلۇم دەيسەن. سورىمىساق، مەغپىرەت تەلەپ قىلمىساق، غەزەپ قىلىسەن، ئاچچىقلايسەن. ئىنسانچۇ؟ ئىنسان بىر قېتىم سورايدۇ ئىنساندىن. ئىنسان ئىككىنچى قېتىم سورايدۇ، ئۈچىنچى قېتىم كەلگەن چاغدا يا مىننەت قىلىدۇ، يا بولمىسا سۇيىئىستېمال قىلىپ يۈزىگە ئۇرىدۇ. ئېنىڭدىن بىردە بىر نەرسىنى كۆزلەيدۇ. ئەمما سەن مەغپىرەت قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇرسەنكى، قانچە قېتىم ئالدىڭغا ئىنسان سېنىڭ قۇلۇڭ كەلسە، ئېنىڭدىن نە سۇيىئىستېمال قىلىپ بىر نەرسە تەلەپ قىلىسەن، ياكى بولمىسا مىننەت قىلىسەن، ياكى بولمىسا ئۇنىڭ يۈزىگە ئۇرىسەن. 100 قېتىم قىلدىڭ، يەنە 101- قېتىم كېلەمسەن؟ 1000 قېتىم قىلدىڭ، 1001- قېتىم يەنە كېلەمسەن دېمەيسەن. سەن چۈنكى راھمان، رەھىمدۇرسەن. غەفۇر، رەھىمدۇرسەن. خەيرۇل غافىرىندۇرسەن. اكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك. قال عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. ئەي ئاللاھىم، بىزگە مۇشۇ دۇنيادا گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. ئاخىرەتتە ھەم گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. ئۇ مۆمىنلەر شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن دۇنيادا ھەم گۈزەللىكلەر، ئاخىرەتتە ھەم گۈزەللىكلەر تىلەيدىغان ئىنسانلاردۇر. ۋە ئۇلار دەيدىكى، يا ئاللاھ، بىزگە دۇنيادا ھەم گۈزەللىكلەر، ئاخىرەتتە ھەم گۈزەللىكلەر نېسىپ ئەيلە، ئاخىرەتتە بىزنى دوزاخنىڭ ئازابىدىن قۇتقاز دەيدۇ. ئەنە شۇلار قانچىلىك تىرىشقان بولسا، نېمە جەرياندا، نېمە بارىسىدا تىرىشقان بولسا، شۇنىڭدىن نېسىپ ئالىدىغان ئىنسانلاردۇر. مانا بۇ يەردىمۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنيا ۋە ئاخىرەتتە گۈزەللىكلەر تىلىگەنلىكىنى ئوتتۇرىغا قويماقتا. ئىسلام پەقەت ئاخىرەتنىڭلا دىنى ئەمەس ئىكەنلىكى، پەقەت دۇنيانىڭلا دىنى ئەمەس ئىكەنلىكى، دۇنيانىڭ دىنى بولۇپ، ماتېرىيالىزمچىلىقنىڭ تەرغىباتچىسى ئەمەس ئىكەنلىكى ئىسلام. ئاخىرەتنىڭلا دىنى بولۇپ، روھانىزملىقنى تەرغىب قىلىدىغان بىر دىن ئەمەس ئىكەنلىكى بۇ ئىسلام ۋە پەيغەمبەرلەرنىڭ. پەيغەمبەرگە نىسبەتەن، ئىسلامغا نىسبەتەن دۇنيا ۋە ئاخىرەت ئىككى قاناتلىق قۇشقا ئوخشايدىغانلىق. قۇش ئىككى قانىتى بولمىسا، بىر قانىتى بىلەن ئۇچالمىغاندەك، دۇنياسىز ئاخىرەت، ئاخىرەتسىز دۇنيا تەسەۋۋۇر قىلىشنىڭ ئەسلا ۋەھىي يولىغا، پەيغەمبەرلەر يولىغا، ئىلاھىي ئادالەت يولىغا مۇۋاپىق ئەمەس ئىكەنلىكىنى ئۇقتۇردى. إنا هدنا إليك، جەزمەن بىز ساڭىلام يۆلەندۇق، سەن تەرەپكە يۆنلەندۈرۈلدۇق، ھىدايەت قىلىندۇق دېگىنى ساڭىلام يۆلەندۇق. قىبلىمىزنى، قەلبىي قىبلىمىزنى ساڭىلام توغرىلىدۇق، دەپ دۇئا قىلماقتا ئىدى ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇ دۇئاغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىجابەت قىلىپ مۇنداق دېگەن ئىدى: عذابي أصيب به من أشاء. مېنىڭ ئازابىم، يەتكۈزىمەن ئۇ ئازابىمنى خالىغان كىشىلەرگە. فقط رحمتي وسعت كل شيء. مېنىڭ رەھمىتىم ھەر نەرسىگە كەڭرى بولدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء دېگەن ئىبارەتتە ئاللاھنىڭ خالىغاننى قىلسا قىلالايدىغان بىر ئىقتىدارغا ئىگە ئىكەنلىكى، ئەمما خالىغاننى قىلمايدىغانلىقى، ئەمما ئۆزىنىڭ شۇ ئىقتىدارىنى كونترول قىلالايدىغانلىقى. بۈگۈن كىچىككىنە بىر ئىقتىدار بار ئىنسان ئۆزى خالىغاننى قىلسا خوش بولۇپ كېتىپ قالغان، خالىغاننى قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان بىر دۇنيا. ئەمما ئاللاھ بۇ قۇدرىتىنىڭ بار ئىكەنلىكى، خالىغاننى قىلمايدىغانلىقى بۇ ئايەتتە چىقىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، هو أهل التقوى وأهل المغفرة، إنك على صراط مستقيم، إن ربك على صراط مستقيم. سېنىڭ رەببىڭ مۇستەقىم ئۈستىگىدۇر. مۇستەقىم ئۈستىگىدە بولغانلىقى ئۈچۈن مۇستەقىمنىڭ ئۈستىدە ھەرىكەت قىلىدۇ ۋە مۇستەقىم بولغان يولىغا ئىنسانلارنى چاقىرىدۇ. هو أهل التقوى وأهل المغفرة. ئۇ ئاللاھ بولىدىغان بولسا، تەقۋا ئەھلىدۇر. نېمە ئۇ تەقۋا ئەھلى؟ تەقۋانى مەن دائىم مەسئۇلىيەت تۇيغۇسى دېيىشىمدە ئەنە ئاشۇ ئايەتلەرگە تايانغان. تەقۋا ئەھلى باشقا بىر تەرىپلەرگە نىسبەتەن جىق ناماز ئوقۇيدىغان، جىق تەسبىھ سىيرىيدىغان، جىق ئىبادەت قىلىدىغان ئىش بولسا، ئاللاھ كىمگە ئىبادەت قىلىدۇ؟ ئەھلى تەقۋا. ئاللاھ ئەھلى تەقۋاكۇ. دېمەك، بىر مەسئۇلىيەت بولغان ئاللاھ. مەسئۇلىيەت، مۇتلەق مەسئۇلىيەت ساھىبى بولغان ئاللاھكى، خالىغاننى ئانداق، خالىغاننى مانداق قىلىدىغان ئەمەس. ئۆزى مەۋجۇدىيەت كائىناتقا ئورۇنلاشتۇرغان بىر قانۇنىيىتى، سىراتەن مۇستەقىم ئۈستىدە، تەقۋا ئەھلى ئۈستىدە ھەرىكەت قىلىدىغان بىر زات ئىكەنلىكىنى ئۇقتۇردى بۇ يەردە. عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء. مېنىڭ رەھمىتىم ھەر نەرسىنى كەڭرى قىلغاندۇر. ھەر نەرسىنىڭ ئۈستىگە كەڭرى بولغاندۇر دېگەن، ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالغاندۇر دەپ بولۇپ، فسأكتبها، ئەلۋەتتە، يېقىندا، ئاخىرەتتە يازىمەن بۇ رەھمىتىمنى. للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. بىر ئىنسانلارغىكى تەقۋا بولدىلار. ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلدى، ئادا قىلىش ھېس تۇيغۇسىدا بولدى ۋە شۇ يولدا ھەرىكەت قىلدى. ۋە زاكاتنى بەردى. ئاللاھنىڭ ماقامىغا، تەقۋالىققا، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىشنىڭ بىر خىلى بولغان پاكلاش، پاكلىنىش ئارقىلىق ئاللاھنىڭ يۈكسەك ماقامىغا ئېرىشىش يولىدا نېمە لازىم بولسا شۇنى بەردى. والذين هم بآياتنا يؤمنون. ۋە ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزگە ئىشىنىدىغان ئىنسانلار. مەن مۇشۇلارغا مېنىڭ رەھمىتىمنى پەرز قىلىپ يېزىۋېتىمەن. زاكات، سالاھ مەنىسىدە، زاكات پاكلىغان مەنىدە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پەرز قىلغان بارلىق ئىبادەتلەر ئىنساننى تەقۋالىققا يەتكۈزىدۇ. مەقسەت تەقۋا، يەنى مەسئۇلىيەت تۇيغۇسىنى ئادا قىلىشتىن ئىبارەت بىر ئەخلاقىي مۇئامىلىگە يەتكۈزىدۇ. پاكىزلىق، ناماز روھنىڭ پاكىزلىقى، زاكات مالنىڭ پاكىزلىقى، ئىمان ۋە تەۋھىد شىركتىن ئىبارەت بولغان شىركنىڭ پاكىزلىقى، ئېتىقادنىڭ پاكىزلىقى، ساۋم روھنىڭ پاكىزلىقى. دېمەك، بارلىق ئىبادەتلەرنىڭ بىر غايىسى، مەقسىتى مەۋجۇت. غايىسى، مەقسىتى نېمە دېگەندە، پاكىزلىق. شۇڭا شاھ ۋەلىيۇللا دېھلەۋى، الإسلام هو الطهر، التطهير. ئىسلام پاكىزلىقتۇر. ئىسلام ئىچكى ۋە تاشقى پاكىزلىقتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ، يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر. ئەي ئىنسانىيەت دۇنياسىنىڭ يامانلىقلىرىدىن، يىرگىنچلىك ئىشلىرىدىن ئۆزىنى نېرى ئېلىۋالغۇچى زات. قۇم، ئاكتىپ بول، تۇر ئورنۇڭدىن. بۇ مەسىلە يېتىش بىلەن مەسىلە بولمايدۇ. فأنذر، ئىنسانلارنى قورقۇت. سېنىڭ رەببىڭنى ئۇلۇغلا، سېنىڭ كىيىمىڭنى پاكلا. بۇ ئارقىلىق تاشقى قىياپىتىڭگە دىققەت قىلغان بولىسەن. وثيابك فطهر والرجز فاهجر. ۋە ئېتىقادىڭنى پاكىز قىلغىنكى، بارلىق مەنىۋى ۋە ماددىي بۇتلارنى تەرك ئەت، ئۇلاردىن ئۇزاق بول. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر. شۇنداق بىر ئىنسانلاركى ئەگەشتى رەسۇلەن نەبىيگە. بىر پەيغەمبەر ئەلچىگىكى، ئۇ ئۇممىي ئىدى. ئۇممىي دېگىنى ئەھلى كىتاب ئەمەس دېمەكچى. ۋە ياكى بولمىسا ئانىسىدىن تۇغما، پاك-پاكىز، ئۆز زامانىسىدىكى ماددىي ۋە مەنىۋى قۇللۇق زەنجىرلىرى بولغان شىرككە، خۇراپاتقا، مەدەنىيەتسىزلىككە بۇلاشمىغان، پاك-پاكىز. ئۇممىي، ئانىلىق مېھرى بار. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، بارلىق پەيغەمبەرلەر شۇنداق بىر قەلبكە ئىگىكى، ئاتىلىق ئەمەس، ئانىلىق قەلبىگە ئىگە. ئۇم، ئۇممىي، ئۇممەت، ئىمام. ھەر بىر پەيغەمبەر ئىمامدۇر. ئىمام دېمەك، ئۇممىي كۆكىدىن كەلگەن. ئانىلىق مېھرى، ئانىلىق شەپقەت، ئانىلىق مۇھەببەت، ئانىلىق رەھمەتنى كۆتۈرۈپ يۈرىدىغان ئىنسان دېمەكتۇر. ئۇممەت ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئانىسى دېمەكتۇر. ئانىغا ئوخشاش قۇچاق ئاچالايدىغان، ئانىغا ئوخشاش مېھىر بېرەلەيدىغان، ئانىغا ئوخشاش پىدا قىلالايدىغان، ئانىغا ئوخشاش قوغدىيالايدىغان، ئانىغا ئوخشاش مۇتلەق قارشىلىقسىز، بەدەلسىز سۆيەلەيدىغان، سۆيدۈرەلەيدىغان، بېرەلەيدىغان دېمەكتۇر. مەلەسەپ، بۈگۈنكى كۈندىكى ئۇممەت ئىسمى بولغان بۇ ئۇممەتتە ئۇممەتنىڭ مەناسى تېپىلامدۇ ياكى يوقمۇ؟ بۇ ھەر بىر ئاڭلىغۇچىنىڭ ئۆزىنىڭ ۋىجدانىغا ھاۋالە. بۇ يەردىكى ئۇممىي دېگىنى ئەنە شۇنىڭدىن ئىبارەتتۇر. ئۇ پەيغەمبەر ئۇممىيكى، ئەنە شۇنداق ئىمام، ئانىلىق مېھرىنى توشۇغان، رەئۇفۇر رەھىم، ھەرىسۇن ئەلەيكۇم بىل مۇئمىنىنە رەئۇفۇر رەھىم، رەھمەتەن لىل ئالەمىن بولغان بىر پەيغەمبەركى، ئۇ پەيغەمبەرنى ئۇلار يېزىلغۇچى تاپىدۇ ئۆزلىرىنىڭ ھۇزۇرىدىكى تەۋراتتا، ئىنجىلدا. ھالبۇكى، ئۇ پەيغەمبەر ئۇلارنى مۇتلەق گۈزەللىككە بۇيرۇيدۇ. مەرۇپ دېگىنى ئىنسانىيەت دۇنياسىدا ھەر بىر ئىنساننىڭ ئۇنى قارىسا، ئۇنىڭ توغرىلىقى مەلۇم بولغان نەرسە مەرۇپ. مەسىلەن، ئاجىزلارغا ياردەم بېرىش، يېتىملەرنىڭ بېشىنى سىلاش، يىقىلىپ چۈشكەنلەرنى يۆلەپ قويۇش، ھە؟ توغرا يول تاپالمىغانلارنىڭ توغرا يولىنى كۆرسىتىپ قويۇش، ئاچلارغا تاماق بېرىش، يالىڭاچلارغا كىيىم بېرىش ۋە ھاكازا. بۇ مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، دىننى سۈرۈشتە قىلماستىن، ئىنسانىيەت دۇنياسىدا مۇتلەق مەرۇپ نەرسە. شۇنىڭغا بۇيرۇيدۇ. مۇنكەر نېمە؟ وينهاهم عن المنكر، ئۇلارنى مۇنكەردىن توسىدۇ دېگىنى، ئىنسانىيەت دۇنياسىدا مۇنداق بىر ئىنسان قارىسىلام، ئېنىڭ يىرگىنچلىك ئىكەنلىكىنى، ئىنساننىڭ قەلبى تەبىئىتى ئۇنىڭغا ماسلاشمايدىغان بىر نەرسە ئىكەنلىكىنى بىلىدىغان. مەسىلەن، بوزەكنى بۇزۇپ كېتىدىغان، ئاچلار بىلەن ئىشى يوق، يالىڭاچلار بىلەن ئىشى يوق، ھە؟ ئېكونومىيە بىلەن ئىشى يوق، ھايۋانلار بىلەن ئىشى يوق، دەرەخلەر بىلەن ئىشى يوق، ھاۋا، سۇ بىلەن ئىشى يوق. بۇ ھەممىمىزگە مەلۇم. شۇنىڭغا بۇيرۇيدۇ پەيغەمبەر. پەيغەمبەرنىڭ سۈپىتىنى، پەيغەمبەرنىڭ قىلىش تېگىشلىك بىر ۋەزىپىلىرىنى بىزگە كۆرسەتمەكتە. ويحل لهم الطيبات، پاكىز نەرسىلەرنىڭ ھالال ئىكەنلىكىنى ئۇلارغا بايان قىلدى. ويحرم عليهم الخبائث، نىجىس نەرسىلەرنىڭ ھارام ئىكەنلىكىنى ئۇلارغا بايان قىلىپ بەردى بۇ پەيغەمبەر. ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. بۇ پەيغەمبەرنىڭ ۋەزىپىسىدىن بىرى شۇكى، ئۇلاردىن ئۇلارنىڭ ئېغىرلىقلىرىنى كۆتۈرۈۋېتىدۇ. پەيغەمبەر ئانىلىق مېھرى بار دېدۇق ئەمەسمۇ باشتا؟ بۇ يەردە پەيغەمبەر، ھەر بىر پەيغەمبەر ئانىلىق مېھرى بىلەن ئۆزىنىڭ خەلقىدىن ئىبارەت بولغان، قەۋمىدىن ئىبارەت بولغان بۇ ئىنسانىيەتنىڭ مۈرىسىدىكى، بېشىدىكى، ئۈستىدىكى ئېغىرلىقلارنىڭ ھەممىسىنى ئالدىدا تۇرۇپ كۆتۈرىدىغان ئىنسان دېمەك. والأغلال التي كانت عليهم، ۋە بىر تاقاقلارنى كۆتۈرۈۋېتىدىكى، بولغان ئىدى ئۇ شۇ ئىنسانىيەتنىڭ ئۈستىدە. ئىنسانىيەتنىڭ ئۈستىدىكى تاقاقلارنى كۆتۈرۈۋېتىدۇ. نېمە ئۇ تاقاق؟ ھەر بىر پەيغەمبەر كەلگەن چاغدا پەيغەمبەرنىڭ خەلقىنىڭ بوينىدا بىر تاقاق بارلىقىنى دېمەيمىز. بۇ يەردىكى تاقاق بىر كىنايىكى، قۇللۇق تاقىقى، زۇلۇم، زەنجىر تاقاقلىرى. بىر قىلىچ بەرسە خۇدا، كەس دەپ ئۇنىڭغا بۇيرۇسام، ئۆز خەلقىم بوينىدىن خارلىق كىشەن زەنجىرىنى، خارلىق تاقاقلىرى، خارلىق كىشەنلىرى. گەر خارابكەن ئەلۋەتەن كاللامنى ئۈزسۇن بۇ قىلىچ، كۆرمىسۇن شەۋقى كۆزى قۇللۇقتا ئەل تەقدىرىنى. قاجى شەۋقىنىڭ ئۆز ۋاقتىدىكى بىزنىڭ مىللىي ئەھۋالىمىزغا قارىتا يازغان شېئىرلىرىدىن بىرى. يېرى كەلگەن ئىكەن، ئەقلىمگە كەلدى، دەپ ئۆتتۈم. بۇ يەردىكى تاقاق ماددىي تاقاق ئەمەس، شىركتىن ئىبارەت قۇللۇقنىڭ ئانىسى بولغان، قۇللۇقنىڭ ئانا رەھىم بولغان، بۇ قۇللۇقنىڭ زەنجىر تاقاقلىرىنى، كىشەنلىرىنى سۇندۇرۇش ئۈچۈن كەلگەن پەيغەمبەر. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ھەر بىر پەيغەمبەر ھۆررىيەت ئابىدىسىدۇر. ھۆررىيەت ئىنقىلابچىسىدۇر. جۈملىدىن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ھۆرىيەت ئابىدىسىدۇر، ھۆرىيەت ئىنقىلابچىسىدۇركى، دەل بۇ سۆز لا ئىلاھە ئىللاللاھتىن باشلانغاندۇر. لا ئىلاھە ئىللاللاھ دېمەك، قۇللۇققا قارشى جەڭ ئېلان قىلماق، ھۆرىيەتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئىنقىلاب قىلماق دېمەكتۇر. لا ئىلاھە ئىللاللاھ. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. ئەمدى ئىلگىرىدە پەيغەمبەرنىڭ ئاساسلىق ۋەزىپىلىرىنى بايان قىلغاندىن كېيىن، ئەمدى پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرى قانداق بولۇشى كېرەك دېگەننى ئۇقتۇرماقتا ئاللا. ئىمان ئېيتقانلار ئۇ پەيغەمبەرگە، چىن قەلبىدىن ئىشەنگەنلەر. ئىشەنگەندىمۇ ھەقىقەتەن ئىشەنگەنلەر. ئىمان ئىشەنچ دېمەك. ئىشەنگەنگە سىر بېرىسىز. ئىشەنگەنگە جان بېرىسىز. ئىشەنگەنگە ئامانىتىڭىزنى تاپشۇرىسىز. مۇئمىن، ئىشەنگەن، ئىشەندۈرگەن ئىنسان دېمەك. وعزروه، ئۇ پەيغەمبەرنى ئۈستۈن بىلگەنلەر، ئەزىزلىگەنلەر. وعززوه دەپ قىرائەت قىلغانلار بار. ئۇ ۋاقىتتا تېخىمۇ بەك چۈشىدۇ. ونصروه، ئۇ پەيغەمبەرگە ياردەم بەرگەنلەر. واتبعوا النور الذي أنزل معه، ۋە ئۇنىڭ بىلەن چۈشۈرۈلگەن نۇرغا ئەگەشكەنلەر. وأولئك هم المفلحون، ئەنە شۇلار نىجات تاپقان ئىنسانلار. ونصروه، پەيغەمبەرلەرگە ياردەم بېرىش. نېمە ياردەم بېرىش؟ ئىززەتلەش. نېمە ئىززەتلەش؟ مۇھەممەد دەپ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېيىشنىڭ ئۆزىمۇ ئۇ ئىززەتلەش. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته، ھەقىقەتەن ئاللا ۋە ئاللانىڭ ئەلچىلىرى، يصلون على النبي، پەيغەمبەرگە سالاۋات كەلتۈرىدۇ. اللهم صل على سيدنا دەمدۇ ئەمدى؟ شۇنداق دېگەن بولامدۇ بۇ؟ ئاللا تائالا اللهم صل على ئوقۇيدۇ دېمەكچىمۇ بۇ يەردە؟ مۇھەممەد دەپ بولغۇچە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ دېمەكچىمۇ؟ بۇ يەردىكى سالات، سالاۋات ياردەم مەنىسىدە، دەستەك مەنىسىدە، قوغداش مەنىسىدە، ھىمايە قىلىش مەنىسىدە. قل إن كنتم تحبون الله فاتبعوني دېگەن ئايەتنىڭ مەزمۇنى بىلەن ئۇنىڭ ئېلىپ كەلگەن نەرسىلىرىنى، ئۇ قويۇپ كەتكەن بايراقلارنى كۆتۈرۈش مەنىسىدە. ئۇ بىزگە بەرگەن ۋەھىينى ئۆگىنىش ۋە ئۆگىتىش مەنىسىدە. ئۇ ۋەھىي بىلەن ياشاش ۋە ياشىتىش مەنىسىدە. بىز نېمە دېگەن ئەرزان نەرسە بىلەن قۇتۇلدۇق؟ نېمە دېگەن ئاسان نەرسە بىلەن قۇتۇلۇشقا قاچتۇق؟ مۇھەممەد دەپ بولغۇچە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېمىسە ئۇرۇشۇپ قالىمىز تېخى. ئۇ توغرىدا نۇرغۇن، نۇرغۇن گەپلىرىمىز بار. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ۋەھىيچۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قويۇپ كەتكەن ئامانەتلەرچۇ؟ بۇ يەردىكى سالات، ئەي يا أيها آمنوا صلوا عليه وسلموا تسليما. ئەي مۆمىنلەر، ئۇ پەيغەمبەرگە سالات كەلتۈرۈڭلار دېگىنى، دەستەك چىقىڭلار، مۇھاپىزەت قىلىڭلار. ئۇنىڭ قويۇپ كەتكەن، تەرك ئېتىپ كەتكەن نەرسىلىرىنى چىڭ تۇتۇڭلار. ئېنىڭ بىلەن ياشاڭلار، ياشىتىڭلار. اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى نى 10 قېتىم ياكى مانچە قېتىم ئوقۇساڭ جەننەتنى ئالىسەن دېمەكچى ئەمەس بۇ يەردە. ئەگەر ئۇنداق دەيدىغان ئىش بولسا، إن الله وملائكته يصلون على النبي. پەيغەمبەرگە ئاللا، ئاللانىڭ مالايىكىلىرى اللهم صل على ئوقۇيدۇ دەمدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئاسانغا قاچماسلىقىمىز كېرەك. پۇلسىز بىداۋاغا قاچماسلىقىمىز كېرەك. ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ بىر گېپى بار. چىقىمى يوق ناپۇلغا، مېڭىشلارغا بىز چاققان، ئەگەر ھەجگە باج ئالسا قوپاپ قاچقانىمىز باردۇر. بىرەر ئىشلار تۈپەيلىدىن ئۆزئارا بىئەپ بولۇپ قالساق، ياراشتۇرۇپ قويۇش نەدە، ئارىغا ئوت ياققانىمىز باردۇر. جىق شېئىر بۇ. بۇ يەردە ئىككى ماۋزۇ بار. نېمە ئۇ؟ چىقىمى يوق ناۋاپىلغا كەلگەن چاغدا، ئاسانغا كەلگەن چاغدا يامان جۈگۈرىمىز، چاققان بىز. ئەگەر ھەجگە باج ئالسا دېگىنى ھەج پەرز. بۇنىڭغا كىچىككىنە چىقىم كەتسە، قوپاپ قاچقانىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نىجات تاپىدىغان بىر مۆمىننىڭ سۈپىتىنى دەۋاتىدۇ. نېمە ئۇ؟ بىرىنچى ئىمان. ئىككىنچىسى پەيغەمبەرنى ئىززەتلەش. پەيغەمبەرنى ئۆتەگەن پەيغەمبەر قاتىللىرىغا ئوخشاش بولماسلىق. ئىززەتلەش نېمە؟ پەيغەمبەردە يوق نەرسىنى، ئاللا تەرىپ قىلغاندەك ئەمەس، يوق نەرسىنى قوشۇشما؟ پەيغەمبەرنى ئىلاھ ئورنىغا چىقىشما؟ تەرىپتە، ماددىي جەھەتتە، بەدىنىي جەھەتتە، يەھۇدىي ناسارالارغا ئوخشاش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى يەھۇدىي ناسارالارغا ئوخشاش ئۇچۇرماڭلار، قانات، قاش قويماڭلار، پەرداز قىلماڭلار. پەقەت مېنى ئاللا، ئاللانىڭ ئەلچىسى، ئاللانىڭ قۇلى دەڭلار. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي. ماڭا پەقەت ۋەھىي قىلىنىدۇ. مەنمۇ سىلەرگە ئوخشاش بىر ئىنسان دېگىنى مۇھەممەد ئەلەيھىسسالام. نېمە دېگەن گەپ بۇ ئىززەتلەش؟ بىز پەيغەمبەرنى ئاللاھتىن بەك ئىززەتلەمدۇق؟ ئاللا پەيغەمبەرنى قانداق تونۇتقان بولسا، شۇ پېتى تونۇش، شۇ پېتى تونۇشتۇرۇش، شۇ پېتى ئۇنىڭغا ئەگىشىش دېمەك. ئۈچىنچى سۈپىتى نۇسرەت. پەيغەمبەر ئېلىپ كەلگەن نەرسىنى چىڭ تۇتۇش، ئۇنىڭ يولىدا بارلىقىنى تەقدىم قىلىش. پەيغەمبەرنى ئۆلتۈرۈش ئىككى خىل بولىدۇ. زەكەرىيا ۋە يەھياغا ئوخشاش بەدەنلىرىنى پارچىلاپ ئۆلتۈرۈش بولىدۇ، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن پەيغەمبەرلەرگە ئوخشاش. بۇنى بىز بۇرۇنقى ئەھلى كىتابلارنىڭ تارىخىدا تاپالايمىز. ئىككىنچى بىر خىلى ئۇلارنىڭ قويۇپ كەتكەن يولىنى ئۆلتۈرۈش. بەدىنىنى ئۆلتۈرسىڭىز شېھىت، ئەمما ئىككىنچى خىل ئۆلتۈرۈش بىرىنچى خىل ئۆلتۈرۈشتىن مىڭ ھەسسە، مىليون ھەسسە خەتەرلىكتۇر. چۈنكى ئۇنىڭ قويۇپ كەتكەن ئامانىتىنى ئۆلتۈرۈش، ئۇنىڭ مەناسىنى ئۆلتۈرۈش، ۋەھىينى ئۆلتۈرۈش، ۋەھىينىڭ رولىنى يوقىتىش. نۇسرەت دېگەن شۇ. ئۇنداق قىلماسلىق لازىم. ئەنە شۇلار نىجات تاپقۇچىلاردۇر. والنور الذي أنزل معه. ئەل ئىتتىبا. غازالى نېمە دېگەن ياخشى سۆزلىگەندە، ئىسلام ئىتتىباتۇر، وليس الابتداع دەيدۇ. ئىسلام پەيغەمبەر ئېلىپ كەلگەن ۋەھىيگە ئەگەشمەكتۇر، ئۇنىڭغا بىر نەرسە قېتىش ئەمەستۇر. بىدئەت پەيدا قىلىش ئەمەستۇر. مانا تۆتىنچى خىل سۈپىتى ئەگىشىش. نېمىگە ئەگىشىش؟ أنزل معه. ئېنىڭ بىلەن چۈشۈرۈلگەن، نازىل قىلىنغان نۇر ئىلاھىغا، ئىلاھىي كىتابقا ئەگىشىشتۇر. قل يا أيها الناس، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى دەۋاتىدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنە بىردە بىر جۇغراپىيەلىك ئورۇنغا، بىردە بىر مىللەتكە، بىردە بىر خەلق، بىردە بىر ئىرققا مەنسۇپ ئەمەس، بارلىق ئىنسانىيەتكە پەيغەمبەر ئىكەنلىكىنى جاكارلاشنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەي ئىنسانلىق، جەزمەن مەن ئاللاھنىڭ ئەلچىسىدۇرمەن سىلەرگە، جەمىئەن، ھەممەڭلارغا. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. يەنە بىر ئايەت دېگۈلۈك، بىز سېنى بارلىق ئىنسانىيەت دۇنياسىنىڭ ھەممىسىگە، كافەتەن، كافى، ھەممىسىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم. مانا بۇ يەردە ئاللا دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي ئىنسانىيەت دۇنياسى، مەن سىلەرگە نىسبەتەن ھەممەڭلارغا ئەۋەتىلگەن بىر پەيغەمبەردۇرمەن. ئاللاھنىڭ پەيغەمبىرى. كىم ئۇ ئاللا؟ ئاللاھنى مەن تونۇشتۇراي سىلەرگە. ئۇ ئاللا، له ملك السماوات والأرض. ئۇ ئاللا ئۈچۈن ئاسمان ۋە زېمىننىڭ مۈلكى. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ مۈلكىيىتى ئۇنىڭ خاس بولغان ئاللا. ئۇ ئاللا تەرىپىدىن سىلەرنىڭ ھەممەڭلارگە ئەۋەتىلگەن بىر پەيغەمبەرمەن. ھېچ بىرىڭلارنىڭ ئاتا مىراسى ئەمەسمەن. قۇرئانمۇ شۇ، ئىسلاممۇ شۇ، ئاللاھمۇ شۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھنى، ئاللاھنىڭ كىتابىنى ۋە مەندىن ئىبارەت بولغان مۇھەممەدۇر رەسۇلۇللاھنى سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەخسىيلەشتۈرمەڭلار، مىللىيلەشتۈرمەڭلار، جۇغراپىيلاشتۇرماڭلار. ھەممەڭلارنىڭ پەيغەمبىرىدۇرمەن. لا إله إلا هو يحيي ويميت. ئۇ ئاللا، ئۇ ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. لا إله إلا هو والأغلال التي-نىڭ تەپسىرىدۇر. لا إله إلا الله، قۇلغا قۇل بولۇش يوقتۇر، قۇلنى قۇل قىلىش يوقتۇر. ھەر بىر قۇل ئاللاھنىڭ قۇلىدۇر دېمەك. ئۇ ئاللا تىرگۈزىدۇ، ئۇ ئاللا جاننى ئالىدۇ. ئۇنداقتا، تەئمىنۇدىكى ئە، تە. ئۇنداقتا، آمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. ئۇنداقتا سىلەر ئاللاھقا ۋە ئۇ ئاللاھنىڭ سەمىمىي، گۈزەل، پاك-پاكىز، ئۇم بولغان بىر پەيغەمبەرگە ئەگىشىڭلىكى، ئاللاھقا ئىشىنىدۇ ئۇ پەيغەمبەرمۇ. ئۇ ئاللاھنىڭ بارلىق كەلىمىلىرىگە، ئىلاھىي قانۇنلىرىغا ئىشىنىدۇ. واتبعوه، ئۇنداقتا ئۇنىڭغا ئەگىشىڭلار. لعلكم تهتدون، شۇنداق قىلساڭلار توغرا يولنى تاپقان بولىسىلەر. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.